آهي ڪو سخي جيڪو مان معذور کي ڏي الله نه تي خيرات. بابا بسم الله. الله وڌائيندي. اچ بابا سائين هيڻن جو حق آ معذورن جو هنن کي ڏيڻ کپي. الله وڌائيندي. دعا ڪر بابا دعا ڪر. الله وڌائيندي. الله تنهنجي ڪاروبار ۾ روزگار ۾ برڪت ڏيندو با. الله وڌائيندي. الله آباد ڪندي. الله دل جون نيڪ تمنائون پوريون ڪندي. آهي ڪو سخي جيڪو ڏي هن معذور کي خيرات. ٽنگ کان معذور آ مجبوري آ ادا. الله وڌائيندي. الله آباد ڪندي. خوش هجي خوش هجي. تنگ کان معذور آ مجبوري کان پنان ٿو ادا ڪمائي نٿو سگهان ڪم نٿو ڪري سگهان ادا ڪم ڪيان ٿو ته ٽنگ ۾ سور پئي ٿو آهي ڪو سخي جيڪو ڏي الله جي نانء تي خيرات بابا معذور کي او سخي او پٽڪي وارا او ٽوپي وارا الله وڌائي الله وڌائي الله خوش ڪري الله خوشيون ڏجي صدقو آباد هجي. آء ننڍا الله ڪندو پڙهي آفيسر ٿيندي پٽ. ڏيو سکي معذور کي خيرات ڏيو. آهي ڪو سکي ادا. مولا توهان جون دل جون نيڪ تمنائون پوريون ڪندو. او سکي او اسڪوٽر وارا ڪر هن معذور جي مدد ڀا ڏي خيرات الله نه ٿئي. هلو فقير هي ڇا ڪيون ويٺو آن بابا. صاحب پنان ٿو ڀاء. اهو ته مان کي ڏسان ٿو تون پنان ٿو ڇا ۾ تون معذور آن. صاحب هيء منهنجي ٽنگ ڪٽيل آ. هيء ٽنگ جيڪي آ ورڪ نٿي ڪري اڳتي پوئتي نٿي ٿئي. هاڻي لفظ به انگريزي ڳالهايو ٿي ورڪ معنيٰ ٿورو گهڻو پڙهيل به آهين. هيء ڄنگهه ڪٽيل ٿي. هيء صفا هتان ڪٽي اٿئون. ها هتان ڪٽي اٿئون. هيء هيء هيء. هيء سڌي آ ته سڌي آ نه هن پاسيري ٿئي ٿي نه هيئن ٿئي ٿي. پوء هيء ڇو ڇڏيائون؟ بس هڪ ڪٽيائون ته هڪ ڇڏيائون. پوء هتي ڪيئن جڏهن هيء ڀڳل آ، هيء سڌي نٿي ٿئي، هتي ڪيئن آئي؟ جادو آ يا؟ نه ويهاري ويو نه هڪڙو مان کي هتي. ڪير ويهاريو هتي؟ آهي هڪ دوست آهي هڪڙو. اٿي بيهه ڏسان. نٿو اٿي سگهان اٿي صاحب. بيهه ته اسان سان پوليس وارن سان بدمعاشي نه ڪر، اسان پاڻ نوڙيء کي نانگ ڪندا. اٿ، اٿ ڏسان هيء. صاحب نٿي ٿئي، ڪٽيل آ هيء. اٿ، چالاڪي نه ڪر، اٿ، اٿ. مان توکي سڃاڻان معذور نه آهيان. هي ڏسان. ڦاسي ويم. ڦاسي، هي ڇا آهي؟ هي هاڻي ٿئي ٿي. هي ٿئي ٿي. هي تان جو ڪمال آ سائين. مان ڪو ڊاڪٽر هاڻي. ها اٿ اٿ. هي ڪٽيل آ سائين. ڪٽيل آ. هي ڪٽيل آ ته ڀئي هي به پير ۽ هي پير ڪنهن جو آ. اٿ. ڪاٿي آ ڪٽيل ڪوڙ. ها اسان جا پوليس وارا ڪوڙ کڻ. ڇڏ هي ڇڏ ڇڏ. تون اسان سان چالاڪي ڪندو ٿو وتين. اسان جو سڄو ڏينهن ڪم اهو آ. ٻيا ڪاٿي ٿي ٿي روزي؟ اهي ئي ٿيا آهن صاحب. هل اهو ته ٿي ويو منهنجو جان. ٺيڪ آ هتي ڳالهه ٻڌ صحيح صحيح ٻڌاء هتي ڪيئن آيو آهين ڪنهن ويهاريو صاحب ٺيڪيدار آ اسان جو اهو مڙئي اسان کي تاريخ ڏيندو آ اهو پنرائيندو آ اسان کي. گهڻو توکي ڏيندو آ؟ هزار رپين جو ڏيندو آ سائين. هزار رپيو روز ڏيندو آ؟ توکي چيو اٿئي ته معذور ٿي ويهي رهو تون هي ڪر. ها پني ٿي. ها مون کي ٺيڪيدار ڏيکار. ها هوٽل تي ويٺو آ هوٽل. هل ڏيکار هل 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 توکي توکي ٻڌان ٿو چالان ڪيان جنهن مهل خبر پئي نه. معذور هل ته هل ته مٿي هل هل مالڪ ڏيکار. هل هل ها ٺيڪيدار ڏيکار هل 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 تون نمونو هاڻي مون کي سچي سچي ڳالهه ٻڌاء پوليس واري سان ڪوڙ ڳالهائي نه اهڙا پاتر ڇڪيندومانء ۽ ٻي ڳالهه اهڙي سزا ڏيندومانء تقريبن تون ٻه ٽي مهينا جيل ۾ هوندين خبر پوندي. صحيح صحيح ٻڌاء توهان گهڻا ماڻهو آهيو؟ صاحب توسان ڪهڙي ڪوڙي ڪهڙي سچي. ها. 50 60 ماڻهو آهيون اسان جو هڪڙو ٺيڪيدار آ 50 60 ماڻهو کي تاريخ جيڪو آ هزار هزار ڏيندو آ سڀن کي پنائيندو آ. اڇا. هوٽل تي ويٺو آ چئي ته ڏيکاري. ها ڏسين ٿو نه اها موبائل وڃائي ٿي ان ۾ کڻي ويندومانء. مان غريب آهيان هي صاحب. سڀ فقير ٻڌين ايندا. مان اهو ٻڌائي ڇڏيان ته پوليس جي موبائل گهمي ٿي نه فقيرن کي ٻڌي ٿي. صحيح صحيح ٻڌاء ته هڪ هڪ فقير گهڻا ڪمائيندو آ؟ سائين توسان ڳالهه سڌي آ هڪ فقير ڪو 3000 ڪمائيندو آ 3500 4000 ڪو 8000 مان 6000 7000 5000 به ٺهندا آهن صاحب ڪوڙ ناهي. وڏو تنهنجو ڪهڙي ڪهڙي شهر ۾ آهن توهان جا؟ سائين شڪارپور ۾ سکر ۾. سائين اهو گهوٽڪي ۾. ها اهو گينگ آ معنيٰ وڏي گينگ آ. توهان جو ٺيڪيدار هڪڙو آ يا ٻه ڄڻا ٻيا به آهن؟ هڪڙو ئي آ هڪڙو ئي آ. اهو به معنيٰ سڄو معنيٰ سڄو معنيٰ مال پني ڪري ان کي ڏيندا آهيو. پني شام جو سڀن کان اوڳاڙي ڪندو آ هڪ هڪ فقير. هل هل مان ان کي به ٻڌان ٿو هل هل ڏيکار هل ڏيکار هل ڏيکار. واهه استاد واهه جي چانهه پيائي ٿي. هليا هليا ڪهڙو آ؟ صاحب هي ٿي گنجڙو اوئي. ها اهو اسان جو ٺيڪيدار ٿي. اوا فقيرن جو ٺيڪيدار تون آن؟ فقيرن جو مال کائي کائي ڊومب ٿي ويو آ. ڪيئن صاحب؟ ڪيئن صاحب فقيرن هن جو تون ٺيڪيدار آن؟ ڇا جو؟ فقيرن جو. پڃائڻ جو ٻيو ڇا هي جو؟ تون هنن کي پنائيندو آن؟ مون ڇا ڏٺيون ٿي قدر اڙي تون ته ايس ايڇ او هجين لعنتي ري تون جيڪو ٻارن کي ماڻهن کي پنائين ٿو هي آ. اهو آ سائين سائين. غريب هيو بيروزگار هيو مان هن کي روزگار سان لڳايو آ ماڻهن کي مان ڪاروبار ڏنا آهن روزگار پوري سنڌ ۾ اها بزنس هلي جهڙي ٿي. تنهنجي ڊزائين آ نه تون سرن جو بٺي جو مالڪ هجين ها تون فقيرن کي پنائين ٿو انهن کي سڄي شهر ۾ تون هل بابا هوڏي هل. مسئلو ئي نه ڊيلنگ نه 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 اسان پوليس کي رشوت حڪم ڪر جيڪو چئي وٺندا آهن چڱا ڀلا وٺندا ها چڱا ڀلا وٺندا آهن. نه بابا مان اهو ماڻهو نه آهيان مان سخت آهيان مان نه وٺندو آهيان رشوت. بابا تون مان مان اصل رشوت وٺان پوء باقي ڇا سروس تي لعنت آ نه بابا پئسا نه وٺندو. سائين تان سمجهو ته ڳالهه کي نه ٿورو ڏي وٺ ڪيون ٿا نه. هل اڪيلو ڳالهايون ٿا هلي. ها هلو هلو. ها هل هل ها ها تون به هلندين نه تون ڪاڏي هلندين. هل هي مالڪ ملائي مان. هل نه اٿي ڇو تون. هل هل تون. اٿي ڇو. ويٺا چانهه ٿا پي ٺيڪيدار آ هل هتي مون کي بيهه هتي. هلو بابا تون بابا مان ڏس مان سخت ماڻهو آهيان مان اصل رشوت وشوت نه وٺندو آهيان ٿورو ٻاهر ڳالهه ٻڌ رشوت جيڪڏهن ڏيندين ان رشوت جي ڪيس ۾ گرفتار ڪندو اڙي ڇا اهڙو ڇا پهريون دفعو ڏٺو آهي ايماندار تون مهرباني ڪري پيار سان ڳالهائين ٿو آخري چانس ڏيانء ٿو تون ڳالهاء هر مهيني گهڻو وٺندين ڳالهاء نه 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 مان پئسا وٺان مان چوان ٿو جيل ۾ وٺي اصل ڪٽڪو ڏين تون ته چپ ڪري تون جڏهن ٻه آفيسر ڳالهاء تون به چپ ڪري ڏي فقيرن کي انهن کي غريبن کي پنائين ٿو انهن جو حرام جو مال کائين ٿو ڇو چڱا ڀلا توهان جا آفيسر وڙهندا آهن مان کان تون به ڊيل ڪر بس نه بابا ڳالهه ٻڌ مان هاڻي آخري دفعو چيو ته مان مون کي رشوت نه ڏي نه ته رشوت جي ڪيس ۾ اهڙي ايف I R ڪٽائيندومانء سڄي زندگي جيل ۾ هاڻي ڳالهه ٻڌ هن شهر ۾ مون کي نظر نه اچي هتان نڪر هل هتان ها هي پنهنجي مڇان هيٺ ڪري بس ايڏو موتبر آهي ڇا هيٺ ڪيان ها هيٺ ڪر هاڻي صحيح آ ها صحيح آ هي هيٺ ڪر فقير ته وري ڇا پر ڏيٽي آ ها هل هل توکي ته مان ڏسندم اچ جاء هل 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 تون ته شهر ۾ مان نه ڏسان توکي هل ڳالهه ٻڌ واهه جو آفيسر آ ها هاي ري صاحب پهريون دفعو اسان ڪڙڪو ڏيندا آهيون اهڙو ڪڙڪو ڏيندا آهيون جو توکي ڇا ٻڌايان هاڻي ڳالهه ٻڌ هو ٺيڪيدار هاڻي ڪڏهن به شهر ۾ نظر نه ايندو ان کي معنيٰ خبر پئي هاڻي تون منهنجي لاء پن منهنجي لاء ڪم ڪر سمجهي ٺيڪ آ هو توکي هزار روپيو ڏيندو آ مان توکي 1500 روپيو روز ڏيندم سمجهه ٿو ڪر ها فرسٽ ڪلاس سٺي نموني ڪم ڪر صحيح آ سر چار ماڻهو ٻيا به ڄائي ٿو انهن کي به گڏ پنا بس صحيح آ ٺيڪ آ ها بس مان ويٺو آهيان باقي ڪا ڳالهه ئي ناهي بس شهر ورهائي ٿو ڏيان چئن ماڻهن ها ها 1500 روپيه روز ڏيندومانء ٻيا بقايا منهنجا حرام پائي نه ڪجانء جيڪي ملني هه مون کي مون کي هٿ ۾ ڏجانء پوء توکي اتان ڏيندم. سائين 7000 8000 6000 تاريخ ٺهندا آهن. ها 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 ڳالهه صحيح آ صحيح تون پر ڪو متان تنگ بنگ ڪري صاحب. مان جو ويٺو آ مان جو آ سڄي حد جو ضلعي جو مالڪ مان آهيان نه صحيح آ ڪير چوي ٿو پوليس مان آهيان نه موبائل جون ڏٺئي بس گهمن ٿيون. اسان فقير کي به معنيٰ پاور کپي نه هو ته ائين هيو ڊوبو. مان پوليس واري جو هٿ ٿي توکي ڪوئي ڪجهه نه چوندو جيئن وڻئي پن. مان گريبان کولي پن ها پن. 15 سئو روپيو ڏيندومانء پر منهنجي لاء اڄ کان ڪم ڪجانء ٺيڪ آ. اوڪي سر اوڪي. ڪوئي به چوئي نه منهنجو نالو کڻي چئجي ايس ايڇ او صاحب آ. اوڪي سائين. هل اسان جي ڀيڻ روزي ٿئي ائين ويٺا آهيون بک ڪم مري ويا آهيون صفا ٺيڪيدار کي ڀڄائي ڇڏيو مانء هاڻي هن کي مان ٿو پنايان.